Bonjour mes élèves, j'espère que vous allez bien. اليوم عندنا الدرس ديال la production de l'écrit الإنشاء rédiger un texte narratif يعني كتابة نص حكائي كنحكيو فيه على شي حاجة صافي narratif فيه la narration الحكي أو السرد صافي j'observe et je découvre le jour de Eid al-Fitr le matin de la fête. Après le retour de papa et de mes grands frères de la mosquée, nous avons échangé les bons souhaits entre nous et avec nos voisins. Mon oncle Idriss et ma tante sont venus nous présenter leurs vœux. Ils ont apporté des crêpes et des petits gâteaux. Pour commencer, mes cousins et moi avons dégusté avec un grand appétit les petits gâteaux de ma tante, puis nous avons mangé les beignets préparés par maman. Vêtus de nos vêtements de fête, nous nous sommes dépêchés d'aller jouer dans la cour de l'immeuble avec nos copains. Vers midi, toute la famille s'est réunie autour de la table pour le déjeuner. Papa m'a appelé car un délicieux tagine au pruneau nous attendait. Le soir, j'étais très heureux de cette magnifique journée passée avec mes cousins. Vraiment, Eid al-Fitr est une belle fête. هنا قالك زعما الصباح ديال العيد après le retour de papa et de mes grands frères يعني بعد العودة ديال بابا وخوتي الكبار من الجامع nous avons échangé de bons souhaits يعني تبادلنا التهاني بيناتنا ومع الجيران ديالنا عمي إدريس et ma tante sont venus وعمتي ولا خالتي جاو باش حتى هما يهنيونا بمناسبة العيد يقدموا لنا التهاني ديالهم ils ont apporté وجابوا معاهم des crêpes et des petits gâteaux les crêpes والحلويات صافي pour commencer mes cousins et moi avons dégusté avec un grand appétit في البداية باش بدينا حنايا انا ولي كوزان ديالي ذوقنا avec un grand appétit يعني بواحد الشهية يعني بشهية كبيرة ديك لي بيتي غاتو اللي جابت عمتهم معاهم. Puis nous avons mangé les beignets préparés par maman. كلينا les beignets اللي صايبتنا مامو. صافي vêtus de nos vêtements de fête وحنا لابسين حوايجنا ديال العيد. Nous nous sommes dépêchés d'aller jouer dans la cour يعني مشينا كنزربو باش نلعبو في الساحة ديال العمارة ديالنا مع الأصدقاء ديالنا. Vers midi يعني مع الوقيته ديال 12 وقيته ديال الغدا toute la famille s'est réunie autour de la table. العائلة كلها تجمعات للطبلة باش نتغداو pour le déjeuner الغدا. بابا ما appelé بابا عيط لي لحقاش كان كيعايني واحد الطاجين لذيذ ديال البرقوق الحيمة بالبرقوق nous attendait كان كيعايني واحد الطاجين زوين ولذيذ ديال البرقوق لي برونو هو ديك البرقوق المجفف اللي كنعسلوه ونديروه فوق اللحم. Le soir, j'étais très heureux de cette magnifique journée passée avec mes cousins. Le soir يعني في العشية كنت فرحان بزاف بهذا النهار الزوين الرائع اللي داز مع لي كوزان ديالي. Vraiment عيد الفطر est une belle fête. يعني حقا عيد الفطر هو عيد ولا حفلة رائعة. De quoi parle ce texte? يعني على ماذا يتحدث النص؟ كيتحدث على لو جور ديال عيد الفطر صافي. Le texte parle du jour de Eid el-Fitr. لا صافي. De quel type de texte s'agit-il? شنو هي النوعية ديال النص؟ à quoi le reconnais-tu وباش عرفتيه؟ قلنا عندنا c'est un texte narratif ياك نص حكائي narratif صافي c'est un texte narratif باش عرفناه استعملنا فيه شنو استعملنا فيه
اول حاجه هي هادو كتبان لنا هما هاد لو ماتان دو لا فيت بور كومونسي vers midi le soir كيكونوا هادو كنسميوهم لي زانديكاتور دو طون صافي l'utilisation ديال هاد لي زانديكاتور دو طون و l'utilisation aussi ديال لو باسي كنلقاو لي طون دو ريسي هما لو باسي اي l'imparfait عندنا هذا لو سول فيرب كونجوغي à l'imparfait و les autres كلهم عندنا في لو باسي كومبوزي صافي قلنا à quoi le reconnaître غادي نديرو l'utilisation ou bien on a utilisé ou là نديرو l'utilisation ياك l'utilisation des indicateurs de temps ياك باش كيرسم لنا واحد التسلسل واحد لا سوكسيسيون ديفي واحد التسلسل ديال الاحداث لي زانديكاتور دو طون اي لي طون دو باسي يعني استعملنا حتى لي طون دو باسي اللي هما الباسي كومبوزي اي l'imparfait. Je réfléchis sur la forme du texte يعني حول الشكل ديال النص. Combien y a-t-il de paragraphes dans ce texte؟ شحال عندنا من فقرة في هذا النص؟ نشوفوا شحال عندنا هي الفقرة الأولى ياك كتبدا من لنا لو بوين premier paragraphe le deuxième ياك troisième et quatrième 4 paragraphes. Ça fait combien y a-t-il de paragraphes dans le texte? On a 4 paragraphes. On a 4 paragraphes. Ça fait relève les expressions en gras. Qu'est-ce qu'elles indiquent? عندنا في le texte des expressions en gras يعني مكتوبين بخط عريض ولا غليظ. Qu'est-ce qu'il indique? شنو كيدل علاش كيدلوا لنا؟ نشوفوا هاد لي زانديكاتور بعدنا. هنا اول وحده هو لو ماتان دو لا فيت صافي غوليف هو نورمالمون خصكم تجبدوهم وتكتبوهم تما وانا ما غاديش تقدني ديك البلاصه غادي ندور لكم عليهم هنا ولا غنسطروا عليهم صافي هي لو ماتان دو لا فيت صباح العيد pour commencer vers midi عندنا puis بعدا vers midi et le soir هادوما les expressions en gras صافي حنا جبدناهم قالك qu'est-ce qu'ils indiquent يعني علاش كيدلوا لنا علاش شنو الدور ديالهم هنايا كيدلوا لنا على واحد التسلسل زمني ديال الاحداث في الصباح ومن بعد شويه puis vers midi et le soir يعني واحد لا كرونولوجي صافي لا كرونولوجي شنو هي la mise en ordre la mise en ordre du temps selon la succession des faits شتي هي يعني كدير في واحد الترتيب الاحداث كديرها في واحد الترتيب زمني صافي في الصباح شنو درنا شويه شنو درنا بعدو puis ensuite صافي لو سوار لابريميدي بعدا عاد لو سوار شتي كيجيبك واحد التسلسل زمني يعني ديال الاحداث يعني داكشي مرتب ماشي كنبداو احنا العشيه باقي العشيه باقا ما دوزناش وكنقولوا لو سوار درنا وحنا عاد رحنا في لو ماتان باغ اكزومبل شتي كنتبعوا واحد لا سوكسيسيون دو في تسلسل الاحداث داكوغ qu'est-ce qu'ils indiquent غنديروا la chronologie ou bien la mise en ordre des faits ça fait il indique la chronologie des faits ça fait entoure dans le premier paragraphe les conjonctions de coordination وديجا شفنا لي conjonctions de coordination هما ادوات الربط هي قلنا كنجمعوهم في واحد الكلمه ولا في واحد الجمله كنقولوا مي او دونك اور ني كار صافي فيها مي و اي و دونك و اور و ني او كار صافي غنشوفوا الفقره الاولى ونشوفوا فيها شنو هما لي conjonctions اللي عندنا في هذا الباراغراف هذا
le matin de la fête, après le retour de papa et de mes grands frères, et de la mosquée, nous avons échangé les bons souhaits entre nous et avec nos voisins. et avec هي عاوتاني عندنا واحد أخرى واحد et mon oncle Idriss et ma tante عم إدريس وعمتي et ma tante sont venus nous présenter leurs vœux. Ils ont apporté des crêpes ياك et des petits gâteaux. جابوا معاهم الحلويات ولي كريب. عندنا واحد الأخرى ها هي. شتي هاد الباراغراف فيه غير اي 1 2 3 4 4 اي صافي. حنا دورنا على لي كونجونكسيون اللي عندنا في هاد الفقره. فين وصلنا؟ souligne les verbes conjugués du deuxième paragraphe. دابا غنشوفوا الباراغراف الثاني ونسطروا على الافعال المصرفه، غير المصرفه اللي في الانفينيتيف ما عندنا ما نديرو بها. صافي. pour commencer, mes cousins et moi avons dégusté. ها هو الفعل الأول مصرف. avons dégusté. C'est le verbe déguster au passé composé. Avec un grand appétit, les petits gâteaux de ma tante, puis nous avons mangé. Avons mangé. Le verbe manger au passé composé. Les beignets préparés par maman. Vêtus de nos vêtements de fête, nous nous sommes dépêchés. Le verbe se dépêcher, c'est un verbe pronominal. Nous nous sommes dépêchés. نشوفوا nous كتعاود ولا vous ولا المهم verbe pronominal. كتكون فيه مهم. دابا نشوفوا هذا واحد الدرس من بعد. صافي. le verbe pronominal. Nous nous sommes dépêchés d'aller jouer dans la cour. يعني باش نمشيو نلعبوا في la cour de l'immeuble avec nos copains. عندنا aller à l'infinitif، عندنا jouer à l'infinitif. صافي. حنا سطرنا على الافعال. شنو السؤال الثاني؟ à quel temps sont-ils conjugués؟ قالك شنو هو في اين زمن راهم مصرفين هاد الافعال. صافي. هاد الافعال مصرفين sont dépêchés, avant manger, avant déguster. مصرفين في le passé composé. ياك. Et pourquoi? Ils sont au passé composé. Bien, ils sont conjugués. ياك. Ils sont conjugués au passé composé. Au passé composé. في الماضي المركب composé. pourquoi؟ علاش عندنا هاد الافعال مصرفين في الباسي كومبوزي؟ علاش؟ حيت كيعاودوا لنا على شي احداث ديجا دازت ياك، ولا parce qu'on a un texte. il s'agit d'un texte narratif. d'accord. ça fait car c'est un texte narratif. عندنا un texte حكائي سردي كيعاودنا des événements des faits. داكشي كنستعملو le temps du passé, le passé composé ou bien l'imparfait sur le fond du texte. يعني على مضمون النص ولا حول مضمون النص. qui raconte cette histoire? connais-tu son nom؟ شكون اللي كيعاود لنا هاد الحكايه؟ واش كتعرف انت سميتو؟ ما كنعرفوش سميتو، كنعرفوه بانه واحد الولد. سي ان انفون كي راكونت، كيعاود لنا على اليوم د العيد ديالو كيفاش داز. صافي. qui raconte cette histoire قولوا c'est un enfant. c'est un enfant qui raconte. ça fait. connais-tu son nom? non. non, je le connais pas. je le connais pas. ça fait. quand l'échange des bons souhaits a-t-il commencé؟ فوقاش كيبداو التبادل ديال التهاني؟ راه عندنا تما في لو تكست قالك après le retour de papa et de mes grands frères de la mosquée. صافي. غادي نديرو après le retour de la mosquée، يعني بعد العودة من المسجد. صافي. après le retour de la mosquée. après le retour de la mosquée. ملي كيرجع الاب ديالو
وخوتو الكبار اللي كيمشيو يصليو ياك. ديك الساعات كتبدا التهاني والمباركات، شي كيبارك لشي العيد صافي. avec qui a-t-il fêté العيد الفطر؟ avec qui l'enfant a-t-il fêté، يعني مع من دوز هاد الولد، مع من دوز العيد ديالو، دوزها مع لا فامي ديالو. غادي نديرو حنا غنجمعو ديك لي بارون، نجمعو لي كوزان ولي طونط وداكشي، غنجمعوها في لا فامي ديالو. وكيقول لك تما عندنا قالك nous avons échangé les bons souhaits entre nous et avec nos voisins. دوزها حتى مع يعني عيد حتى على جيرانو صافي. غادي نقولوا avec qui l'enfant a-t-il fêté عيد الفطر؟ l'enfant a fêté عيد الفطر avec sa famille et ses voisins صافي. غنكتبها ونرجع معاكم. هيا il a fêté يعني الولد il a fêté عيد الفطر avec sa famille et ses voisins. Qu'est-ce que la maman a préparé pour le jour de العيد؟ شنو وجدت الأم بالنسبة لنهار العيد؟ شنو وجدت؟ في الصباح وجدت لي بانيي ياك. وكاين تما في ميدي شنو دارت لهم؟ دارت لهم لو طاجين او برونو صافي. غنديرو elle a préparé يعني لا مامون ياك. elle a préparé les beignets ياك، les beignets et le tagine au pruneau صافي. غادي نكملها لكم هنايا باش تشوفوها. au pruneau au pruneau o a u x صافي. وجدت لنا لي بانيي et le tagine au pruneau. Quel sentiment a ressenti le narrateur؟ شنو هو الاحساس اللي حس به لو ناراتور يعني الحاكي؟ لو ناراتور هو هذا الولد اللي كيعاود لنا هاد ليستوار هادي، كنسميوه لو ناراتور الحاكي ولا السارد صافي. قالك شنو هو الاحساس اللي حس به في هذا النهار؟ راه في لو ديرني باراغراف قالك لو سوار جيتي تري heureux de cette magnifique الحمد لله de cette magnifique journée ياك. دونك شنو هو لو سونتيمون؟ يعني il était très heureux، يعني لو سونتيمون هو لا جوا ياك، الفرحه. غادي نديرو il était très heureux، كان فرحان بزاف. il était très heureux. فرحان بنهار العيد، دوزو مع صحابو مع عائلته، عمو وخالو ولا خالته صافي. il était ولعب مع صحابو في لا كور دو ليموبل وداكشي علاش كان سعيد بزاف صافي. il était très heureux. تقدروا تقولوا هنا يعني لو سونتيمون دو جوا صافي. نزيدو هنا لو سونتيمون دو جوا صافي. يعني heureux كتساوي لنا لا جوا، سي لو سونتيمون دو جوا صافي. يلا mes chers élèves à la prochaine séance ان شاء الله، بالتوفيق.